دوستو هي پنهل آ پير اٺن جا ۽ پنهون جا پير گس. هي اٺ جو پيرو آ، هي اٺ جو پيرو، هي به اٺ جو پيرو ۽ اڳتي به اٺن جا پيرا آهن. هي اٺن جا داڦوڙا آهن. هي پنهون جو پير پري ٿي مک پر هي پنهون جو پير صحيح ثابت ظاهر آ دوستو. هي اٺن جا واهه واهه قدرت جا رنگ واهه سائين واهه بلڪل واهه واهه. هي اٺ جا پير آهن هجي هي اٺ مٿي چڙهيا آهن هن گس تان. ان وقت گس هيو آ، رستو هيو آ. واهه سائين واهه. هي پنهون جو اهو پير هيٺيون آ. هي جي اٺ جا داڦڙ ڪٿي نو سنو هي پنهون جا. ها پنهون جنهن مهل سسئيء ڪڍ آيو آ نه هيڏي. ها اتي لٿو آ هي. ها. پير اٺ جا به آهن تڏهن ماڻهو. ايڏي ته هيو تڏهن ايڏا هيا. اسان جو. هي جو ڀريو نه اسان جو. باقاعده لڳي ويو پير اٺ جو اهو پير. هتي بي جو پويون آيو هي به اٺ جو باقاعده پير آ. هي اٺ جو. هي جو آهي باقاعده اٺ جو. هي جوتي جو. ٻئي پير ڪري بيٺو اٿئي. پنهل جي پيرن وٽ بيٺا آهيون، اٺن جا ۽ پنهون جا پيرا آهن هن وقت هتي. ها هاڻي سسي تي هلو. هاڻي سسي تي هلون ٿا جتي مزار آهي. هلو ٺيڪ آهي هلو بس هلو. مهرباني. هي چٽو آهي صاف. چيچا ته پري ڪر ڪيمرا ۾ چيچا ڏيو. ڪانه چيچا. هلندو هلندو. اٺ جا پيرا آهن. اٺ جا پيرا آهن هتي. اڳيان پويان ٻئي پير آهن. ڪيمرا ڪاڏي ٿو هڻي؟ وڏا اٺ آهن. سهڻا تنهنجو به ٿو اچي ڪيئن ڪيون؟ اچي نه سلو سلو. السلام عليڪم هن ويڊيو ٿو ڀريان. السلام عليڪم دوستو. ڀلي ڪران پنهون جا پير هي ڏٺا. دوستن کي ڏيکاريا پنهون جا. چلو سڌو هل. پنهون جا خود جا پير به آهن ۽ اٺ جا پير به آهن. واهه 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 واهه. هاڻي سسئي جي مزار تي هلي رهيا آهيون. صحيح آ. دوستن سان گڏ 5-8 موٽرسائيڪل. صحيح فرسٽ ڪلاس فرسٽ ڪلاس. دوست آهن. مهرباني وڏي. وڏي مهرباني توهان جي. وي آء پي بري صفا ٻڌائي ني. هي اسان هاڻي سسئي پنهون جي درٻار تي پهتا آهيون. اندر توهان کي مزار جو ديدار ڪرائينداسين. سسئي پنهون ۽ ٻڪرار جي هن پاسي ٻڪرار جي آ. هي سسئي پنهون پاسي ۾ مسجد آ. السلام عليڪم سائين. وعليڪم السلام. هن وقت پاڻ ڪاٿي پڳا آهيون؟ هينئر اسين پهتا آهيون مائي سسئي ۽ پنهل جي درٻار تي. صحيح. پوين جا ديدار سيوهڻ شريف جا به ڪري رات سيوهڻ شريف تي هئاسين، اڄ رات وري مائي سسئي تي رهڻ جو ارادو آهي. صحيح صحيح. سفر ڪيئن لڳو؟ صحيح لڳو؟ سفر ڏاڍو پيارو ۽ سريلو. اهڙن درويشن جو سفر گهٽ ته نه هوندو نه. تمام زبردست آ. هاڻي اهو سيوهڻ هتي کان رات رات نوراني تي هئاسين، صحيح. رات سيوهڻ تي هئاسين، رات بگا شير تي هئاسين، رات بهلول ديواني تي، چوٿين رات هئاسين نورانيء تي. هاڻي هتي به رات رهنداسين. رات ٽڪڻ جو ارادو هتي به آهي. صحيح. هاڻي ڏسو مزار جو ديدار ڪيون، دوستن کي مزار جو ديدار ڪرايون. واهه واهه سبحان الله. واهه سائين واهه. مائي سسئي جي مزار. مائي سسئي ٻئي پنهون هتي گڏ آهن. ها هڪ ئي مزار ۾. پهريان سسئي لٿي پوء وري پنهون بعد ۾ آيو ته اتي رهو پيو هو. وري ٻئي چڪر زمين ڦاٽي پئي. پوء سوڙهي ڀانئن منهين سسئي تي شعر ٻڌايو. جي جي زبردست ماشاءالله سبحان الله. هي سائين سسئي جي سسئي پنهون ٻئي هتي گڏ آهن. ها سسئي پنهون ٻنهي جي مزار گڏ آهي. هتي معنيٰ جو جيئن سسئي دعا گهري نه پوء ڦاٽي پيو معنيٰ زمين پوء زمين ڦاٽي پئي ته هتي سسئي اندر لهي وئي ته معنيٰ رئو ٻاهر ڦاسي پيو. پنهون جو آيو ته رئو جو ڏٺائين ڪپڙو پوتي وري پنهون دعا گهري ڌنار کان پڇيائين ته پوء جيڪو آهي سو ٻئي اتي ٿي ويا. بيت سائين سس شاهه لطيف جو، سسئي جي سريء سان ڪيچ ڌڻي ڪانڌي، پسڻ ڪارڻ پرينء جي منڌ هئي ماندي، لڪن تان عبداللطيف چئي آرياڻيء آندي، پنهل پيران ڏي مون نماڻي نصيب ٿئي. واهه سائين. سائين ڪيئن لڳو ساليا فقير سفر؟ سفر ڀلو لڳو. هن وقت ڪاٿي آهيون پاڻ؟ سسئي تي. سسئي پنهون تي. ها صحيح. اڳ ۾ چڪر آيا هئو هتي يا هي پهريون؟ سائين پهريون چڪر آ. سسئي پنهون جو پهريون چڪر آ توهان جو؟ پهريون چڪر. پنهون نه آهي هتي پر سسئي آ. ٻئي گڏ آهن سائين. گڏ آهن. ها ٻئي هتي گڏ لٿا. سسئي پنهون ٻئي هيٺ گڏ لهي ويا پوء ٻنهي جي مٿان مزار ٺاهي وئي. ٻي اها ڪاٿي آ ٻيو؟ اها ئي مزار آهي ساڳي. ٻيو جو چوندا آهن هڪڙو آهي اتي اهو هڪڙو. ٻڪرار آ. ٻڪرار اهو ڪاٿي آ؟ اهو هن اترين پاسي هلون ٿا. پوء ڏس ڏس چئون هلي. هلون ٿا تان ان جو ديدار ڪرايون ٿا. هتي سائين ٻئي هتي گڏ ٿيا. اصل ۾ معنيٰ دعا گهري سسئي پوء زمين ڦاٽي پئي. ڏار ڏار زمين جا آهن اهي توهان کي ڏيکاريون ٿا. زمين ٻاهران ڏسي سگهو ٿا توهان وڃي ڦري. هي ارشاد توهان کي ڏيکاريندو. اسان چاڪ نه آهيون. توهان اسان وڊيو اسان ڪيبينا مين نه هي ڏسو ٿا توهان واندا نه آهيو. ڦاٽل ڏار آهن اهي به ڏيکارينداسين. اڄ تائين زمين معنيٰ ڦاٽي پئي آهي. ڇا آهي معنيٰ ويهڻ آيو يا اهو ڏسي پيو. ها سائين اقبال ڪراچي کان آيو آهي هاڻي. اقبال جهاز ۾ لٿو جيڪو گڏ. هن طرف آهي سائين ٻڪرار. هيء مزار آهي ٻڪرار جي. هي ٻڪريون چاري پيو نه هتي سسئي جو پنڌ آهي پنهل ڏي ته هي ٻڪريون چاريندي معنيٰ ٻڪرار ان دڳ تي ملي ويس. پوء هن سسئي کي روڪيو ۽ جيڪو آهي سو هن جي ڪري سسئي وري دعا گهري. اهو جبل ڪارو ٿي ويو آهي هن پاسي آهي جيڪو باهه ۾ سڙي ويو. اهو پريون ڪارو ٿو ڏسجي. ها اهو الاهي جام آهي. سرجيس ته سور، سامائي ته سک ويا، اهي ٻئي پور مون نماڻي نصيب ٿيا. سرتيون سجهي سڃ، متان ڪا مون سين هلي، پاڻي ناهي پنڌ گهڻو، اڳيان راهو رڳي رڃ، مڇڻ مري اڃ، ڪا ڏي پاراتو پنهونء کي. ٻيو بيت آ شاهه صاحب جو. ساجڻ ڪارڻ سڃ، مر قبولي سسئي، اندر جني اڃ، پاڻي اڃيو ان کي. پاڻي مٿي جهوپڙا، مورک اڃ مرن، سانهه اوڏو سپرين، لوچي تان لهن، دم نه سڃاڻن، دانهون ڪن مٺن جيئن. هي شاهه لطيف جا بيت آ جيڪي سسئي پنهون جي ٻاهرون اتاري تي ائين لکيل آهن. سسئي پنهون جي آستانو اهي اتارا آهن ويهڻ جا مسافرن جا. نظام ڇا حال آ؟ خير آ سائين. هاڻي مان اٽو ڀلا تو تي رکيو اٿن نه جتي ڪٿي. سائين اٽو بس ننگر جو ڪم آ اسان ننگر ٿا ڪيون ڇا ڪيون. ريس ٻيا ريس ٿا ڪن تون ريس ڪونه ٿو ڪرين يار. ريس نه آهي اسان جو ڪم ئي ننگر آ نه. ٻئي ڪنهن تيار نه ٿو ٿئي نه اٽو. ڪٿي پڳا آهيو؟ سسئي تي. سسئي تي. ها اتي لنگر پيا هاڻ تيار ڪيون. زيارت ڪري آيو؟ زيارت ڪري آيو. صحيح. بورچا ڇا حال آ بورچا؟ خير آ بابا. تون ويهه پر ٿي. السلام عليڪم دوستو. وعليڪم السلام سائين. سائين ڪاٿون آيا آهيو توهان؟ اسان سائين خيرپور ميرس کان. خيرپور ميرس کان آيا آهيو؟ ڪاٿون ڪاٿون ٿيندا آيا آهيو؟ نوراني کان هاڻي وري سسئي پنهون تي ويٺا آهيون. پهرين شروعات ٿو پڇان توهان آيا آهيو ته صحيح. يڪو ته ماڻهو ڪونه ٿو ٻڌائي سگهي. ها ٻڌائين ها توهان سان گڏ مون کي سڀ يار تون ياد آهن. يادگار آهن پر معنيٰ ويڊيو وڏو ٿيندو ان جي ڪري ٿا چئون. ٻيو خير آ. ويڊيو ڇا 3 منٽن جو به ڪونهي ڪو. ماني پچايون ٿا پيا. ها ماني سسي تي پچايو امان جيجا تي. امان جيجا تي ماني پچايون ٿا. مون کي وري چاڻا ٺاهڻ جو ڪم نه آهي. چاڻا ٺاهي ماني جا. بسم الله ٺاهيندا ٿا وڃون. ڀلو آئي آ هڪڙي خدمت لاء تنهنجي گهڻي وڏو ثواب ۾ شامل ٿيو آهين تون. ۽ مکن مور ماني پچائي ٿو. ها مکو ته هر واٽ تي ماني پچائيندو ٿو اچي. اها ڊوٽي ڏي ته ٻيو هي ماڻهو ڪم وارو ماڻهو ته اهڙو هٿ ئي نه ايندو توهان کي وري. هي پيراڻو فقير. هي نظام فقير اٽو ٿو ڳوهي پيو جن لاهوت جي خدمت ۾. هي خير محمد وري ڀاڄي ٿو ٺاهي مرغي جي. خير محمد صاحب پهريون زبيد به ٺاهي ٿڌي ڀاڄي هن ڀونج ڏي ٺاهي آ. زبيد جي ڀاڄي تي جو دوستن اعتراض ڪيو. ها مختار اٽو صحيح آهي پڪو ڪيا جو. ڪٽ ڪٽ نہیں ٿي ڪر. هلي وئي آ رڪارڊنگ. وي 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 اڙي. ويهي ڇا ڪيان. ويهي ڀر بسائي. ڌمال رکجان تو ڪلام برا. 20 سيڪنڊن جو ٿي ويو. ماني ٺلندي نه هتي ٺلي اي ماني ڪيئن ٿو بڻائي؟ ماني سڌي ڪري ني. ماني سڌي آ. ماني سڌي چنڊ جهڙا ڪيئن کائيندا؟ اهڙي سڌي ته ڪونه کائيندا. ها. ڇڪي رکندا. ها ها اهو ننگر آ بس نوراني جو. نوراني جو. ڀلو آ ڀلو آ سبحان الله. هي سائين سڙيل جبل جيڪو جنهن کي سسئي پٽيو، هٽي جبل پري ٿي مٿان روهه رتيون ٿي، اهو جبل سڙي ويل جبل، سڙيل جبل جام آهي پر ڪجهه هي به آهي. روئڻ بند ڪر، آئون رواني ٿيان. هتي اڳ ۾ پر سال ڀلا ڏٺي، خيال ڪجو. ها وڄا. واهه سائين واهه، قدرت جا رنگ. مون کي ته وڄائڻي ڪونه اچي. وري هن جو ٽرڪ ٻڌ. واهه ائين ڏسو، هاڻي ڏسو قدرت جو رنگ. هن جو مٽائي. معنيٰ هي وٽ آهي. هي ڀري ڏو. هيڏي ڀري ڏو. ها ڀريان. پٿر ڇڻي وڄا. سسئي سياڻي ٿي تون جبل سان جهيڙ، مارو من آيا مرڪڻ وٺي ميڙ، اٿي نينهن نڀي ته سولي ٿئي ساٿ جي. سبحان الله. ماشاءالله. ڏونگر ڏس پرينء جو مون کي ڪاف نه ڏئي ڪل، ڪهه قطاريا ڪالهه ويا توڏا توهي جل، من سڻي هوت هڪل ٻڌي ٻاروچو وري. ٿورو ٿورو منهنجي ديدار هجي ڀلي وڻڪار جو. هليا فقير وڻيا ئي نظارو. ها ڏٺئي جبل هي جايون هي سڙل اٿئي جبل هي ان کي پاراتو آيل اٿئي اها جڳهه اٿئي جبل جي. مالڪ جو وڏو رنگ آ سائين. ماشاءالله. ڏهين تاريخ 9 مهينو 2023 لکي آ هن تي علي صاحب. اقبال خان وڏو لاهوتي آ، پراڻو لاهوتي آ. ڪاٿو اهو خيرپور ميرس ۾ ڪٿو ڇا تي آيا آهيو؟ موٽر سائيڪل تي آياسين سائين. پهريون منڍ کان ڪٿو ٻڌاء ته. ڀئي تون ٿو چئين. ڪيچون آيم قافلو ٿي ڀليرو ڀايان، جي. پڻي تن پيرن جي کڻي لڱن کي لايان، چنبيلي چايان جي مون نينهن پاڻ سين. واهه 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 سبحان الله. هينئر اسان سسئي واري وٽي تي آهيون. هينئر اسان قافلو منهنجو رت نه هيو رتي، واهه. آريء جي اولاد ۾ دعا آهي نه، جبل ته سڄو جبل آ. ٻيا جبل پوئتي ڇڏي آيا پاڻ ياد ته ڪري آ. اهي ڏسي آيا ڏسي جبل جي چڙهي. واهه سائين واهه. گپ گپ لڳي ويو. هي سائين جبل جنهن کي سسئي پٽيو اهو جبل سڙيل جبل هي توهان ڏسو ٿا. سڙيو پيو آ. هي سڙيل جبل. ڪيچون آيم قافلو ٿي ڀليرو ڀايان، پڻي تن پيرن جي کڻي لڱن کي لايان، چنبيلي چايان جي مون نينهن پاڻ سين. ڏس سسئي وڃ نه سڃي ٿا نئين نئين نانگ ٻجهن، گدڙ بگهڙ ڀولڙا اتي رڇ رهاڻيون ڪن، ڳجهون ڳاڙهيون ماس تي ٿيون تاس واريون ترسن. وجهو وات وڻن ۾ ات لنڊيون ٿيون لڙڪن، ڪارا ڏينڀو ڪاڪ جا ٿا ماڻهوء ماس گهرن، تنهن کان به پري ٻجهن ٿا پکڙا ڄام پڻ. واهه واهه سبحان الله واهه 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 سائين واهه ساليا فقير واهه ساليا واهه زبردست. زبردست سائين اقبال خاصخيلي اسان جو دوست. دعا من تون ٻڌاء خير سان ٻڌو. سسئي جي وٽي تي ويٺا آهيون. ها. حسين بخش خاصخيلي گڏ اسان سان. بلڪل. پراڻو سالار. پراڻو ها ڀرجي ڀر. حسين بخش خاصخيلي اسان سان گڏ آ. ها. ۽ ٻي سنگت به سڄي گڏ آ. بلڪل بلڪل. هي گهمائيندو آيو هاڻي ڪٿي رهان؟ گلي ڪئي اهو ڪاٿي آ؟ اهو پوئتي آ. پاڻي پيئون نه بابا. قافلو طرح مزاري توڏ، ديداريون سيد کي ڪراها منجهان ڪوڏ، لک لهي پئي لوڏ، ديدا ڌن ڌت سڀ. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. هاڻي اسان سسئي جي کوهي تي هلنداسين. دوست گڏ آهن. اهو به ٽوٽو آهي نزاڪ. ها يار هي مٿيون آهي نه، هي هي کڻي ننڍڙو. خدا جي ماڻهن وس ڪيو آهي، کڻڻ کان پوءِ جڏهن حال. خدا جو رنگ ڏس، ٻيا ته ٻيا به آهن، ٻئي کي هڻ، ٻئي کي هڻ. هاڻي دوستو ٻيو ڏسو. ٻئي کي هڻ نه، تڏهن ها، خبر پئي. ٻيو به ڏس، ڪونه خبر پئي. هاڻي ڏسو سود وٽو. واهه رنگ، واهه رنگي تنهنجا رنگ، واهه واهه رنگي. هن کوهي مان سسئي پاڻي پيتو. هيء کوهي اها آهي، هي اها کوهي جنهن مان سسئي پاڻي پيتو هو. هي مٺو پاڻي آهي نه؟ کارو پاڻي جيڪي کوهه آهي. پيئي پاڻي مٺو آهي؟ ڦاٽو ٻه اڌ جبل ٿيو. واهه سائين واهه. هتي ئي رهه نه. ڏيڏر ڦٽي ئي ڪونه ٿو. نه ڦٽي ڪونه ٿو. ڏيڏر بيٺا آهن. هي ڏيکاريا جبل. پرکو آ بوٽ. بس الله کي اهو ڪرڻو بس. بس ائين ٿو نظر اچي جيئن ڪنهن ڪٽيو آ. هيتري ۾ هيٺ پاڻي ڪونه ٿو کٽي پيو. اها کاري ڏي هلون کاري ڏي. ڪاٿي ويٺا آهيون صوبيدار؟ سائين هاڻي هن مهل ويٺا آهيون مائي سسئي جي گرڙي تي. گرڙي؟ ها جتي گرڙي ڪئي اٿس وري هيڏو پري چوندا جتو پاڻي کنيو اٿس اڏي کوهه جو پاڻي کارو هو اتو پاڻي کڻي هن جاء تي گرڙي ڪئي اٿس هتي پاڻي مٺو نڪتو آهي. صحيح هاڻي کارو پاڻي اڏي اڳتي هلون. هاڻي ان طرف هلي رهيا آهيون جتي کارو پاڻي هو. کارو نڪتو نه حسين؟ جتي گرڙي ڪئي کارو هو وري اتو کارو پاڻي نڪتو وري مٺو پاڻي هتي نڪتو اڄ. مٺو هتي نڪتو. واهه سليم فقير تنهنجو ٻڌائڻ. هي دوستو اهو ٻي کوهي جيڪو ٻه چشما ٿي جبل ڦاٽي پيو ته ٻه چشما ٿي پاڻي وهڻ لڳو. هي هڪڙو چشمو ٻيو توهان کي هوري ڏيکاري آياسين. او جتي موٽر سائيڪلون بيٺيون آهن اتي ڏيکاري آياسين. ڪاٿي ڏيکاري آيو؟ جتي اڳيون موٽر سائيڪلون بيٺيون آهن اتي ڏسي آياسين. هي ٻئي جبل آهن، اهي وچون اڳ ۾ ٻئي ڳنڍاڙ لا پوء اهي ٻئي ڦاٽي پيا، ٻئي چشما وهڻ لڳا. ماکي آ؟ ها. ماکي جي رس نه اهي هن ۾ ڇوڪرا ڏٻو به کڻ. بسم الله اچا هيئن اچي ته بنائي پارايون ته اسين ته پاڻ. وڙي ماکي جام آهي هتي نه پهاڙ. ها يار. فرق نڪري اسين زميندار اچي واپس پئسا ها، اها ته هاڻي فرق نه هوندو نه اهڙي ۾. هيءَ ته ڀري. هيءَ وڻ ۾ زرڪ پت مان نڪري ٿي، هيءَ اچي ٿي. هي ماکيون پيون آهن کپائڻ جي لاء. هي ماکيون آهن، هي ماکي آهي نه؟ ماکيون جڏي گهڙي وڃ، محنت محنت صبح جو وڃن سڄو ڏينهن رلي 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 ڪٿان هڪ. توهان پاڻ چاچا؟ اسان باکڙا آهيون بابا قوم. باکڙائي. باکڙائي قوم. اصل هتون جا؟ باکڙا قوم. اسين الائي ڪڏهوڪا رهي رهيا. اچها. ٻڌائين تون به ڪونه ٻڌائي سگهندين جيڪو آخر. ها اهو ته پڇي ٿو نه تڏهن اسان کي ڪهڙي خبر. منهنجو نالو آهي محمد عمر. جي. محمد عمر. محمد عمر ولد عثمان آهي. جي. عثمان ولد مزار آهي. ٿوري مون کي ڏي ٿي سڀ چکي. صحيح آ. مزار ولد هاٿي آهي. هي ٻڌو. اها ٻڌان ٿو تڏهن کان نه چاچا. ڪير مان ٻڌايو؟ ولد عثمان ٻڌايائين پهريون. عثمان ولد مزار، مزار ولد هاٿي، هاٿي ولد ڪمال، ڪمال ولد قادو، قادو ولد احمد، هل اٺن پڙن کي ڇڏي ڏي اسان کي خبر آهي. ان کان اسين اڳي جا ريڪو آهيان. هل چاچا. سوجهرو ٻڌايو ٿو. هل تون توهان کي چار پنج ٿوري ڪچهري پئي ڪئون، هي دشمن جي هن جي پوء ڄاڻ وٺون. هي ته چاچو ماکيون کپائي ٿو اتي ويٺا آهيون. سسئي واري اڙي مر کائي لڳي. ڇورا ايڏي ماکي کائي ماشاءالله. پيٽي مائي آهي مائي. مائي آهي. دادا هتي مائي ڪٿي اڃا 4 ڏينهن سفر ڪرڻو اٿو. ٻي ٻيڙي. پوء مائي ننڊ ۾ آ ته ڪيئن اها مان ڪڏهن. من ايڏي گرم آئي آ. گرم جي ڪري ته کاوان نه سي وٺي ويو آ. بس ٻه کڻ، ٻه کڻ. جي ماشاءالله. گهڻا ڏي ٻن جا؟ ٻه جا 16 ڏي ڇڏ. هون 2000. اسان سنڌ جا آهيون خيال ڪر. اري سنڌ وارو وارو ئي ڪونهي. وارو آ وارو سنڌ کان آيا آهيون. سمن ۾. سنڌ کان آيا آهيون سنڌ کان. تون ڪٿان به اچ منهنجا پير مر اڄ ته ملڪ گڏيو تون ڪهڙي ڳالهه سنڌ هيء. سنڌين جو خيال ڪر مهمان آيا آهيون تنهنجا. خيال ڇڏ.